ادا ہݨ توں کیا چاہندیں، اساں ݙوہیں بھرا انج تھی ونڄوں؟ ادا، میں تے نمی چاہندا اساں ݙوہیں بھرا انج تھی ونڄوں، لیکن ساݙی ذالیں دی نہیں بݨدی آپت اچ۔ رات میݙی ذال آہدی پئی ہئی، تیݙی ذال گوشت پکائے، میݙی ذال کوں چار ٻوٹیاں ݙتیاں سی۔ ہاں، تیکوں او پتہ کائنی ہوندا، جیلے تیݙی ذال گوشت پکیندی ہے، میݙی ذال کوں ݙو ٻوٹیاں سٹ ݙیندی ہے۔ میݙا بھرا، میں تے سویر نال کم تے وینداں، رات کوں ولداں، میکوں کیا پتہ گھر اچ کیا تھیندا پئے۔ ہݨ توں ݙسا میں کیا کراں، میں گھر دے خرچے چاواں یا رنیں دے نخرے چاواں؟ میݙی تے زندگی عذاب بݨ ڳئی ہے، ݙس میں کیا کراں؟ ادا، پہلے توں کلھا کم تے ویندا ہاویں، گھر دے 10 بندے سکون نال کھاندے ہن۔ ہݨ تے میں وی کم تے ویندا ہاں، ول وی گھر دے خرچے پورے نہیں تھیندے۔ ادا، میݙا بھرا، رنیں دے آکھے تے نہ لڳیا کر، اے تے نہیں چاہندیاں اساں ݙو بھرا کٹھے رہوں، اے ساکوں بھڑواوݨ چاہندین، انج کرݨ چاہندین۔ میݙا ادا، ہݨ توں میکوں ݙسا، میں گھر وینداں تے میݙی ذال ٻوتھی سجی ٻیٹھن، دن اوندے پروتھے ہون۔ توں میکوں اے ݙسا، کݙہیں عورتاں ہی ہارٹ اٹیک نال موئن، مردے تاں اساں مرد ہیں، جوان ہیں۔ ادا، گھر دی پریشانی نال تاں صرف جوان مردن۔ کݙہیں سݨیے تیں تریمتیں موئے ہوئن؟ تریمتیں کوں چاہیدا ہے کہ او جوان دی مجبوری کوں سمجھن۔ ادا، توں گھر اچ کئی شے آندی کر نا، اماں کوں ٻڈھڑی کوں ونڄ ݙتا کر، او آپیں ساݙے ذالیں کوں، ٻالیں کوں ونڈ ݙیسی، نہ جھیڑے تھیسن نہ کئی شے۔ واہ بھرا واہ، او دور ٻلی چٹ ڳئی ہے، جیڑھے دور اچ سس دی تے ماء دی قدر تھیندی ہئی، انہیں کوں ترجیح ݙتی ویندی ہئی۔ ہݨ تے او دور آ ڳئے، ماڈرن دور، ممی ڈیڈی دور۔ ادا، توں سچ آہدیں، میں اپݨی موت مراں نہ مراں، اے رنیں دے جھڳڑیں جھیڑیں دی وجہ کولوں میں یا پھاہا کھوساں یا میکوں دل دا دورہ تھیسا۔ یا اللہ، اساں جوانیں کوں ہمت ݙے، اساں اپݨی تریمتیں دی چٹ پٹی ڳالھیں اچ نہ آؤں۔ اگر ہر مرد ساݙی طرحویں سوچݨ پئے ونڄے نا، بھرا بھرا کݙاہیں نہ بھڑسن، کݙاہیں انج نہ تھیسن۔ یا اللہ، ساݙے عورتیں کوں وی ہدایت ݙے، او سکے بھراویں کوں بھڑاوݨ چھوڑ ݙیون۔ آمین۔